سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ عوام ءَ چہ کتگیں یک دگہ سدکی سرجم بوتگ۔ سروزیر بلوچستان ءِ ربالکار بابر یوسفزئی ءَ گوشتگ کہ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءِ قائدانہ صلاحیتانی بدولت بلوچستان ءِ 35 ضلعاں بلدیاتی گچین کاری ءِ آخری مرحلہ پرامن وڑا سرجم بوتگ۔ حق دو تحریک ءِ کونسلاں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ 29 مئی ءَ گوادر ءِ مہلوک ءَ حق دو تحریک ءِ سرا بیسہ درشان کتگ ءُ بلدیاتی گچین کاریاں مارا سوبمند کتگ۔ بلدیہ مئے حوالہ کتگ، بلے مئے ہلاپ پندل سازگ بوگ ءَ ایں، مئے مہلوک ءَ مارا چہ دلپروش کنگ ءِ پروپیگنڈا کنگ بوگ ءَ ایں۔ ضلع کونسل جعفر آباد ءِ واستہ پیپلز پارٹی امیدواراں باج برتگ۔ ڈسٹرکٹ کونسل چیئرمین ءِ واستہ محترمہ راحت فائق جمالی ءُ وائس چیئرمین ءِ واستہ نظر محمد کھوسہ ءَ 20 20 ووٹ زورگ ءَ سوبمند بوتگ ءُ آئی ءِ مد مقابل امیدواراں یوک ءَ 9 9 ووٹ گپتگ اَنت۔ کراچی ءِ ماری پور روڈ ءِ سرا آپ ءُ لین ءِ بندش ءِ ہلاف ءَ مہلوک ءَ مروچی ہم زہرشانی درشان کتگ۔ اے نیام ءَ ماڑی پور روڈ ءِ سرا ٹریفک معطلی، لیاری ءُ مچھر کالونی ءِ دمگی مردماں مزنیں کساس ءَ ماڑی پور روڈ ءِ سرا زہرشانی درشان کنگ ءَ اَنت۔ زہرشانی سبب ءَ کراچی ءِ بندرگاہ ءَ چہ آیوکیں ہیوی ٹریفک ہم معطل بوتگ۔ کوئٹہ ءَ مروچی آل پاکستان بس یونین ءِ صدر حاجی میر دولت لہڑی ءِ چیردستی ءَ ٹرانسپورٹرزانی جیڑہانی حل ءِ واستہ مشاورتی دیوانے بوتگ، جبکہ سرجمیں مزن دگ بند کنگ ءُ زہرشانی درشان کنگ ءِ کال دیگ بوتگ۔ شکر ءِ افغانستان ءُ روس ءِ شپگی ءَ ہوار گروہ ہمک روچ کروڑاں ٹن شکر بلوچستان ءِ راہ ءَ چہ افغان بارڈر ءُ پدا افغانستان ءِ راہ ءَ روس اسمگل بوہگ ءِ انکشاف بوتگ۔ اے مبینہ شپگی ءَ چہ ملک ءَ ترندیں شکر ءِ بحران دیمتر ءَ سر چست کت کنت۔ بلوچستان ءِ پیس فورم ءِ سروک سینئر سیاستدان ءُ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی میر لشکری خان رئیسانی ءَ گوشتگ کہ قومی شناخت ءُ وجود ءِ تحفظ قومی وقار ءِ سربلندی ءِ واستہ یک مھکمیں سبب بیت کنت۔ ایشی ءِ وسیلہ ءَ بحران ءَ چہ در اتک کنیں، ورنا قومی بیداری ءُ شعور ءِ واستہ وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ توجہ بہ دیاں۔ اوستہ محمد ءَ ہورانی رد برجاہیں، مہلوک تنیگت ءَ گوستگیں سال ءِ ہورانی تاوان ءَ چہ در نہ اتکگ کہ اے سال ءِ مونسون سر ءِ سرا اتکگ ءُ تباہی آرگ ءِ بندات کتگ۔ ہور ءُ ہاراں چہ اوستہ محمد ءِ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ ءَ، سرجمیں دگ آپ ءَ پر بوتگ۔ لاہور ءِ احتساب آمیدگس ءَ درقانونی وڑ ءَ پلاٹ الاٹمنٹ ریفرنس ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ باعزت بری کنان ءَ آئی ءِ منجمند مال ءُ مڈی بحال کنگ ءِ پرمان شنگ کتگ۔ آمیدگس ءَ گوشتگ کہ نیب ءِ ترمیم بوتگیں نوکیں قانون ءِ ردا نواز شریف ءِ سرا کیس جوڑ بوت نہ کنت۔ مال ءُ مڈی بحال کنگ بہ باں ءُ رپورٹ جم کنائینگ بہ باں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نواز شریف ءَ ملک ءَ 14,500 میگاواٹ لین جوڑ کتگ داتگ، لہتیں مردماں ملک ءَ یک تماشائی جوڑ کتگ، نیم نیازی گٹ جوڑ ءِ وسیلہ ءَ سیاسی بیرگیری آمیدگس ءَ پدر بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ نواز شریف ءِ ہلاپ ءَ ہچ ثبوت نہ رستگ، نواز شریف باعزت بری بوتگ۔ I am F ءِ نیمگ ءَ چہ نوکیں اعتراض چست بوتگ ءُ وزارت ہزانگ ءِ ردا I am F ءِ گوشگ اِنت کہ پارلیمنٹ سپلیمنٹری گرانٹس منظور نہ کنت۔ I am F ءَ اے ہم نشاندہی کتگ کہ پاکستانی معیشت ءَ ٹیکس ءِ بار بس 10 درسد اِنت کہ دنیا ءِ درست ءَ چہ کم ٹیکس وصولی ءِ خسارہ ءِ گرودار کنگ ءِ واستہ ٹیکسانی بار 13 درسد آرگ ضروری اِنت۔ اسلام آباد ءِ دمگی آمیدگس زالبول جج بیہار دیگ ءِ کیس گوشدارگ، جوڈیشل مجسٹریٹ ءِ چیئرمین پی ٹی I ءِ مروچی حاضری ءَ چہ استثنائی درخواست منظور کنان ءَ 19 جولائی ءَ نوکیں کچہری ءَ پیش بوگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سینیٹر مشتاق احمد ءُ فوزیہ صدیقی گند ءُ نند، بنشون ءِ ردا اے گند ءُ نند ءَ ڈاکٹر عافیہ صدیقی ءِ رہائی ءِ درگت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ مزن وزیر عافیہ صدیقی ءَ گوں بوتگیں گند ءُ نند ءِ بابت ءَ سرپدی دیگ ہم اے گند ءُ نند ءِ مول مراد اِنت۔ آمید گس ءَ ایڈیشنل ڈسٹرکٹ اینڈ سیشن جج ءَ لیاری گینگ وار ءِ ملزم عزیر بلوچ ءِ ہلاپ جتائیں مقدمہ گوشدارگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا عزیر بلوچ ءَ آمید گس ءَ رینج انسپکٹر ءِ شکایت کتگ ءُ ذہنی اذیت دیگ ءِ بہتام جتگ۔ پاکستان ریلوے 20 ارب کلدار ءِ وامدار بوتگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ 10 ارب کلدار دیگ ءَ چہ مکن کتگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ 10 ارب ءِ جاہ ءَ 2.5 ارب کلدار دیگ ءِ منظوری داتگ۔ فقط جائزہ فنڈز شنگ کنگ باں۔ سیکیورٹی فورسز ءَ خیبر ءَ انٹیلیجنس آپریشن ءِ نیام ءَ میجر میاں عبداللہ شہید بوتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا خیبر ءِ دمگ شکاس ءَ 5 ءُ 6 جولائی ءِ نیامی شپ ءَ ناشرکارانی موجود بوگ ءِ ہال ءِ سرا آپریشن کتگ۔ I S P R ءِ ردا فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ ناشرکارانی ءُ سیکیورٹی فورسز ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ آپریشن ءِ سروکی کنوکیں میجر میاں عبداللہ شاہ شہید بوتگ۔ استحکام پاکستان پارٹی ءِ سروک جہانگیر ترین ءِ برات عالمگیر ترین ءَ وت کشی کتگ۔ بنشون ءِ ردا عالمگیر ترین ءَ وتی سر ءَ تیر جتگ۔ جہانگیر ترین ءِ برات نامداریں بزنس مین ءُ پاکستان سپر لیگ، پی ایس ایل ءِ ٹیم ملتان سلطانز ءِ مالک ءُ منیجنگ ڈائریکٹر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ خیبر پختونخوا ءِ ضلع تورغر ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ جتا جتائیں ترقیاتی منصوبہانی بابت ءَ بریفنگ داتگ۔ مزن وزیر ءَ خیبر پختونخوا ءِ ضلع تورغر ءَ 18 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بیوکیں منصوبہانی بابت ءَ بریفنگ کنگ داتگ۔ تورغر بونیر آر سی سی پل ءِ سنگ بنیاد ایر کتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ اے درگت ءَ دمگی راہشونانی گوما گند ءُ نند کتگ ءُ گوشتگ کہ تورغر ءِ مہلوک ءَ باز قربانی داتگ۔ نواز شریف ءَ ادا باز کار کنگ ءِ واہشمند اِنت۔ دری کارانی وزیر ءُ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری نجی تر ءُ تاب ءَ امریکہ ءَ سر بوتگ۔ بنشون ءِ ردا دری کارانی وزیر بلاول بھٹو زرداری سئے روچ امریکہ ءَ بیت۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی ءُ وزیر خارجہ بلاول بھٹو جاپان ءِ تر ءُ تاب سرجم کنگ ءَ پد نوں امریکہ ءَ سر بوتگ۔ کوئٹہ ءِ قربانی ءِ دلوتانی آلائش ءَ گوں جان سلامتی ءَ تاوان دیوکیں روگن جوڑ کنگ ءِ ویڈیو سوشل میڈیا ءَ وائرل بوتگ۔ وش نیوز ءَ ایشی ءَ چہ ساری ءَ ہم کوئٹہ ءَ غیر معیاری روگن بہا بوگ ءِ ہال شنگ کتگ۔ ایشی ءِ سرا اسسٹنٹ کمشنر ءَ گامگیج زرتگ ءُ سئے مردم دزگیر ہم کتگ۔ بلوچستان ءِ director general P D M اے جہانزیب خان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ بشی ہورانی درگت ءَ سرجمیں انتظام سرجم کنگ بوتگ ءُ پی ڈی ایم اے ءِ دراہیں عملہ ڈیوٹی ءِ سرا بوہگ ءَ کڈنی دیگ بوتگ اَنت۔ Director general P D M اے جہانزیب خان ءَ گوشتگ کہ جمعہ ءُ سئے شنبے ءَ چہ بلوچستان ءِ جتائیں دمگاں ترندیں ہورگواری بندات بیت، جبکہ اوستہ محمد ءَ ہورگواری انوگ ءَ چہ بندات اِنت۔ مستونگ ءُ کوئٹہ کراچی خونی شاہراہ ءِ سرا کھڈ کوچہ ءِ دمگاں بیرانیانی رد برجاہ اِنت۔ ٹریفک ءِ جتائیں ویل ءَ یک زھگ ءَ ہوار دو مردم بیران بوتگ اَنت، جبکہ ڈپٹی کمشنر ءَ ہوار ہشت مردم ٹپی بوتگ اَنت۔ کوئٹہ ءِ سویڈن ءَ بوتگیں قرآن پاک ءِ بے حرمتی ءِ ہلاپ ترندیں زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ریلی کوئٹہ ءِ شہر ءَ پند جنان ءَ نعرہ ءُ اوگام جنگ بوتگ۔ کوئٹہ ءِ مہلوک ءَ ترندیں گامگیج ءِ لوٹ کتگ۔ کوئٹہ ءِ عیسائی برادری ءَ ہم سویڈن ءَ بوتگیں ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ مسلمانانی مقدسیں کتاب ءِ سوچگ ءَ چہ سرجمیں دنیا ءِ مسلمانانی دل آزاری بوتگ۔ باید اے ویل ءِ ہلاپ ترندیں گامگیج زورگ بہ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی بیان ءَ گوشگ بوتگ کہ 3 جولائی ءَ سوبمندیں ءُ پرامنیں دربندی زہرشانی ءَ بازیں مردم لاچار کتگ اَنت کہ آ بلوچستان نیشنل پارٹی ءِ ہلاپ پروپیگنڈا کنگ ءَ اَنت۔ بیان ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ مہلوک ءُ آئی ءِ مال ءُ دلوت نہ یک گاڑی ءِ شیشگ ءَ ہم تاوان دیگ نہ بوتگ۔ نوں سوشل میڈیا ءِ سرا بی این پی ءِ ہلاپ پروپیگنڈا کنگ بوگ ءَ اِنت۔